عليكم. نشوفوا مع بعض اليوم لي زادجيكتيف دو كولور، صفات تاع الالوان. قبل ما نطرقوا للدرس نشوفوا اولا لي كولور دابور. الالوان عندنا لي كولور لي بلوز اوتيليزي كون اوتيليز تو لي جور. عندنا فيغ، اخضر، بلو، ازرق، روز، وردي، فيولي، بنفسجي، جون، أصفر، نوار، أسود، روج، أحمر، بلان، أبيض، مارون، بني، أورانج، برتقالي، وعندنا هنا غري، رمادي. نشوفوا دوكا الآن مع بعض الدرس، نشرحوا شويه لي زادجيكتيف دو كولور. عندنا هنا l'adjectif de couleur se place après le nom. عندنا exemple un stylo noir. noir هنا هو c'est un adjectif de couleur، صفة تاع اللون. هنا l'adjectif de couleur il se place قلنا après le nom، يجي بعد الاسم. الصفة l'adjectif de couleur نجده بعد الاسم مباشرة. un stylo noir. عندي هنا مفرد مذكر un nom masculin singulier un stylo noir، ما نضيف لها والو هنا في الأخير. une trousse noire. une عندي هنا un nom اسم féminin singulier مفرد مؤنث. une trousse مقلمة مؤنث، مفرد مؤنث، واحدة، مقلمة واحدة une trousse. صافي نوار هنا نضيفوا لها لو او دو فيمينان، لو او تاع التأنيث، لو او دو فيمينان. عندي une seule trousse نضيفوا لها او فقط. l'adjectif de couleur s'accorde en genre et en nombre avec le nom. معناتها هاد l'adjectif تاع الصفة يتبع الموصوف في العدد تاعو وفي هنا كي نقولوا ماسكولين ولا فيمينان. عندنا exemple un sac gris. un sac c'est un nom masculin singulier اسم مفرد مذكر un sac. gris c'est un adjectif de couleur un sac gris. ونقول أيضا une voiture. هنا كي يكون عندي un nom féminin singulier نقولوا une voiture grise. صافي gris هذا نكتبوه نضيفوا له لو او نتحصلوا على un adjectif de couleur féminin يتبع الموصوف، يتبع لو سوجي اللي هو الاسم اللي راهو قبله اللي عندنا هنا une voiture. donc une voiture grise نضيفوا لها لو او grise. مثال واحد آخر un sac blanc. un sac toujours c'est un nom masculin singulier اسم مفرد مذكر. blanc هنا blanc أبيض، ما نزيدو له والو هنا في الأخير، ما نضيفو له والو. علاش؟ خاطر الاسم اللي نتحدثوا عليه الموصوف هو ما راهو في المفرد المذكر، راهو ماسكولين سينغولي. كي نقول une voiture هنا عندي اسم مؤنث مفرد مؤنث، إذا نضيفوا له او. لو سي هذا باش نتحصلوا على بلانش نضيفوا له لو اش بيان سور، نقولوا une voiture blanche. نتحصلوا هنا على لو او du féminin un adjectif de couleur féminin. هنا une voiture blanche. هنا مثال واحد آخر في الجمع نقولوا des sacs. alors des هنا قلنا un sac راهو واحد برك، هنا نحولوها للجمع تولي des sac نضيفوا لها لو اس du pluriel. صافي هنا عندي اسم الجمع، اسم راهو محول للجمع هنا جمع المذكر خاص نقولوا un sac des sacs blanc نضيفوا له برك فقط لو اس du pluriel، نضيفوا له لو اس تاع الجمع. كي نقول des voitures blanches، وعلاش نقولوا blanche نضيفوا لها لو او et le s. pourquoi؟ parce qu'il s'agit d'un nom féminin pluriel. أصله هو قبل ما يكون في الجمع كان une voiture، كان une ملا صافي مؤنث، هنا جمع المؤنث، جمع تاع المؤنث، جمع تاع une voiture des voitures blanches نضيفوا لو او du féminin، لو او تاع المؤنث خاطر
سياره راهي هنا فواتور مؤنث اون فرونسي، و دي الجمع تاعها تاع دي فواتور نضيفولو لو اس، تولي عندنا دي فواتور بلونش. Remarque, l'adjectif de couleur est invariable dans les cas suivants. في بعض الأحيان l'adjectif تاع الصفة هذا يبقى ثابت لا يتغير، ما يتبعش الموصوف، في حالة خاصة دوك نشرحوها وتفهموها مليح. quand عندما l'adjectif est un mot composé، عندما الصفة تكون اسم مركب من صفتين زوج، يكون composé معناتها مركب. في المثال تفهموا عندكم هنا une jupe vert clair، une jupe هنا عندنا اسم مؤنث، نورمالمون نقولوا لو كان نحي كلير هذه نقول une jupe verte نضيف لها الاو، دي جوب verte نضيف لها اس. ولكن هنا رانا نشوفوا لادجيكتيف راهو مركب من اثنين، من صفتين اثنتين une jupe vert clair، اذا ما نضيفوا له والو هنايا. l'adjectif reste invariable dans le cas où il est composé، كي يكون composé مركب من صفتين هنا ما نزيدوا له والو، ما يتبعش الموصوف، يكون مؤنث ولا مذكر ولا جمع المذكر ولا ما نضيفوا له ولا شيء. وعلاه؟ لانه مركب، c'est un mot composé، c'est un adjectif composé. هنا مفهوم؟ نشوفوا تاني حاله واحده اخرى تاع l'adjectif. parfois تاني احيانا parfois l'adjectif de couleur est issu d'un nom، يعني مستخرج من اسم، من اسم. نشوفوا بعض الالوان اللي مستخرجه من الاسماء ولا وما تتحولش هي تاني الغاست انفاريابل. مثال عندنا لا كولور اورانج اللي مستخرجه من اسم فاكهه البرتقال، البرتقال هو لورانج، منو اللي خداو لا كولور اورانج. اذا اورانج هنا ما نزيدوا له والو، كي نكتبوه قدام اسم مفرد ولا مؤنث ولا جمع المؤنث ولا جمع المذكر ما نزيدوا له والو في الاخر. تانيك لا كولور مارون، مارون اوسي خديناه من فاكهه الكستناء، خديناه من اسم تاع فاكهه لونها بني، اذا خدينا منها اللون البني وبالتالي بني تاني لا يتبع الموصوف. عندنا سوريز، سوريز هي كرز تاني مستخرجه من اسم. اوليف هو الزيتون تاني مستخرج من الاسم. نشوفوا في المثال نفهموا احسن. دي بواط اورانج، عندي هنا علب برتقاليه، دي بواط بصح ما نزيدوا لها والو هنا في الاخير. دي ليفغ مارون اوسي ما نزيدوا له والو هنا. دي شوميز سوريز، معناتها دي شوميز الاقمصه هادو عندهم لون تاع الكرز، يشبهوا اللون تاع الكرز. اذا هذا برك سي ان ادجيكتيف دو كولور، بصح ما نضيفوا له والو هنا في الاخير، لا يتبع الموصوف. وعلاش؟ لانه مستخرج قلنا ايسو دان نون، مستخرج من الاسم تاع الكرز تاع الفاكهه لو فروي. دي بول اوليف، معناتها دي بول يشبهوا لا كولور دي زوليف، اذا هنا ما نضيفوا لها والو في الاخر. نديرو une petite activité ensemble comme ça vous allez mieux comprendre. سؤال يقول écrit au pluriel un cahier jaune، un cahier jaune نحولها لو pluriel للجمع. un devient des cahiers، نكتبها قبل كيما راهي كيما عطاوها لي cahier. واش نضيفوا لها؟ نضيفوا لها لو اس دو pluriel خاطر دي عندنا الجمع، جون يتبع الموصوف قلنا نكتبو تاني كيما راه. ونشوف على شكون راني نهضر على جمع الكراريس. هنا دي كايي، ان كايي ماسكولين سينغولير، وهنا ماسكولين بلوريال جمع المذكر، اذا نزيد نضيفوا له اس فقط. هنا ضفنا فقط لو اس دو بلوريال. اون كاسكيت بلو، هنا راهي او فيمينان مفرد المؤنث، كاسكيطه وحده اون كاسكيت راهي بلو. ديجا لاحظوا بلي هنا زدت لكم لو او دو فيمينان، وعلاه خاطر يساجي دون كاسكيت، الاسم اللي رانا نهضروا عليه راهو في المؤنث، نضيفوا له لو او هنا. اون كاسكيت بلو، نقول اون كاسكيت بلو. كي نحولها هذه للجمع او بلوريال واش تولي؟ اون دوفيان دي كاسكيت، نكتبها كيما راهي كاسكيت، نضيفوا لها اس دو بلوريال خاطر دي عندنا بزاف الجمع. وبلو راهي بلو ديجا راهي جمع المؤنث، خاطر كانت هي مؤنث قبل ما تكون دي المفرد تاعها كانت
اون كانت مؤنثه، اذا نخلي لها الاو هذاك تاع المؤنث او هنا ونضيف لها لو اس دو بلوريال ونتحصل على دي كاسكيت بلو. ان شاء الله راكم فهمتوا هنايا. الوغ ان بول نوار، ان بول هذا مفرد مذكر، ان بول نوار نضيفوا له والو هنا خاطر ان بول مفرد مذكر. دي بول الجمع تاعها دي بول نضيفوا له لو اس دو بلوريال تاع الجمع، ونوار كذلك نضيفوا لها لو اس دو بلوريال خاطر جمع المذكر، نقولوا ان بول جمعه دي بول صافي نديروا له الاس فقط، ماهوش مؤنث ماهوش جمع تاع الاناث، لا جمع مذكر، اذا نديروا له غير لو اس دو بلوريال. ان بواسون روج، ان سمك واحد، ان بواسون روج. لو روج ديجا كنت تلاحظوا بلي هو يكتب ديجا في الاو على فان، صافي ما نضيفوا له والو في المؤنث، ها ميم كي يكون اون تروس روج يقعد روج كيف كيف. دي بواسون، الوغ دي بواسون نضيف لها لو اس دو بلوريال، روج نكتبها كيما راهي ونضيفوا له لو اس دو بلوريال فقط، هنا لو اس دو بلوريال. La robe blanche, la robe blanche, il s'agit d'un nom masculin, d'un nom féminin singulier, une robe blanche, راهو في المؤنث هنا. لي جمع تاع المؤنث دوكا لو féminin pluriel نكتب robe نضيف لها لو اس دو بلوريال، blanche لا ميم شوز نكتبها كيما راهي ونضيف لها لو اس دو بلوريال. لا جوب فيوليت البنفسجية، لا جوب فيوليت، لي جوب جو في écrire جوب نضيف لها لو اس دو بلوريال جمع المؤنث، وفيوليت راهي هنا في المفرد تاع المؤنث، ودوكا حنا نرجعوها للجمع تاع المؤنث، صافي نكتبها كيما راهي فيوليت ونضيف لها لو اس دو بلوريال على فان. مفهوم؟ نزيدو نشوفو التمرين هنا لا سويت دو ليكزارسيس. Marie porte des chaussures jaune canari. هنا توضيح فقط توضيح. Marie porte des chaussures jaune canari. لاحظوا هنا باللي jaune canari c'est un adjectif composé. أصفر أصفر كيما واش كيما الكناري لوازو كناري. إذا هنا عندنا ان adjectif composé مركب من زوج صفات، اذا ما نزيدولو ما نضيفولو والو، ولو انه الاسم اللي رانا نتحدثوا عليه راهو في الجمع دي شوسور، ولكن ما نضيفولو ولا شيء تحدثنا عليها مقبل. tu as des yeux marron، كيف marron قلت لكم باللي سي ان adjectif issu d'un nom مستخرج من واحد الاسم تاع لي مارون فاكهه الكستناء، اذا ما نضيفولو والو ولو انه الاسم اللي يسبقو راهو في الجمع دي وما نضيفولو والو، هنا تذكير فقط. نديرو هنا نكملو التمرين. ان فروي روج الجمع تاع ان هو دي يتحول يولي دي، فروي نضيفولو لو اس دو بلوريال، روج واش نضيفولو تاني نضيفولو لو اس دو بلوريال، نهضروا على الفواكه دوكا عندنا الجمع الفواكه، اذا نضيفولو لو اس دو بلوريال. اون بوم تفاحة خضراء، اون بوم فيرت، لاحظوا هنا بلي كانت فيغ اصلها هي الكولور فيغ، ومن بعد تحطوا على تفاحة هنا ان نون فيمينان سانغولير مفرد مؤنث، تفاحة هي صافي فيرت، هنا لاحظوا بلي لو هذا تاع المؤنث، كي نجي نحولو للجمع اون تولي دي، بوم نحولها تاني للجمع نزيد لها الاس تاع الجمع، وفيرت نكتبها تاني دوكا جمع المؤنث او الاو تاع المؤنث هاوليك انا رجعتو ونضيفو له لو اس دو بلوريال. نديرو التمرين اخر باش نسهلوا الفهم اكثر بسطوا الفهم اكثر. هنا عندنا غولي بار اون فلاش اربط بالسهم، لو كافي اي، لا طوماط اي، لا سالاد اي، لا نيج
le citron. وهنا عندنا vert, verte, marron, rouge, blanche. حاولوا ديروا التمرين وحدكم ومن بعد عاودوا شوفوا التصحيح. لو كافي هي القهوة. لو كافي نعرفوا جميعا بلي القهوة لونها بني. إذا نحاولوا نحوسوا على لا كولور marron. Alors le café est vert, verte, marron. Voilà marron. إذا نربط le café est marron. La tomate, la couleur de la tomate نعرفوها بلي elle est rouge. Donc on va chercher rouge ici, vert, verte, rouge, blanche. Voilà rouge. Donc la tomate est rouge. La salade, نعرفوا بلي la salade لونها أخضر. La salade, السلطة est verte. ما نقولوش vert على خاطر لا راهي في المؤنث، مفرد مؤنث. لا salade ما نقولش la salade vert، نقول la salade est verte. La neige, comment est la neige? La neige est blanche. الثلج أبيض. La neige est blanche. نربطوها مع la couleur blanche. Le citron est vert. الليمون الأخضر نربطوها مع vert. فوالا نزيدو نديرو تمرين آخر. Accorde en genre et en nombre ces adjectifs de couleur. هنا عطيتكم جمل واللون اما اللون اللي لازم تحطوه وشوفوا نتوما vous allez l'accorder تربطوه. دوك نشوفوا مع بعض. Deux petits canetons. Les canetons هما c'est les petits du canard. عندنا deux petits canetons. ça fait نتحدثوا على الجمع هنايا. Deux, ils sont deux. Deux petits canetons. لازم نحطوا jaune, نحطوا l'adjectif de couleur jaune. Entourent leur maman. Deux petits canetons jaunes entourent leur maman. Comment je vais écrire l'adjectif de couleur jaune ici? Alors, عندي deux petits. عندي الجمع المذكر هنا. إذا je vais écrire la couleur jaune كيما راهي. نضيفوا لها le S du pluriel. خاطر il s'agit d'un nom pluriel. نتحدثوا على صغار. Les deux petits canetons. Les petits du canard. La deuxième phrase, cette robe, لازم نكتبوا noir هنا. كتبوها صحيحة كيفاش تكتب هنا. Cette robe noire te va très bien. Comment j'écris noir ici? نرجع للاسم. على من أتحدث؟ نهضر على la robe. La robe c'est féminin singulier. مفرد مؤنث. إذا نكتب l'adjectif de couleur noire. نضيف له le E du féminin. Voilà. Il faut se méfier des champignons rouges. Il faut se méfier des champignons rouges. هنا نحن نكتب rouge convenablement. Il faut se méfier des champignons. صافي الاسم اللي حنا نتحدث عليه هو les champignons. قلنا l'adjectif vient juste après le nom. Rouge, comment je vais l'écrire? نكتبها كيما راهي. نضيف لها le S du pluriel. Pourquoi? Parce qu'il s'agit d'un nom masculin singulier, masculin pluriel. مفرد جمع المذكر عفوا. Elle a acheté des chaussures jaune canari. تحدثنا مقبل على l'adjectif composé. قلنا l'adjectif composé المركب يبقى ثابت لا يتغير. معناتها نكتبوه كيما راهو أيا كان الاسم. يكون الاسم او بلوريال ولا او فيمينا ولا ما يهمش. نكتبهم كيما راهم. علاش؟ خاطر عندي زوج صفات. ان adjectif composé. نكتب جون كاناري ما نزيد لها ما نقص لها ولا شيء. Tu rangeras ces documents dans la chemise bleue. رتب هذوك الملفات في القميص dans la chemise في الملف الازرق. هنا la chemise en français c'est féminin singulier مفرد مذكر. عفوا مؤنث مفرد مؤنث عفوا. la chemise bleue. إذن je vais écrire bleu. نضيف لها le E du féminin.
خاطر il s'agit d'une chemise. La chemise مؤنث مفرد مؤنث. La jeune femme porte un chemisier gris. La jeune femme, elle porte quoi? Elle porte un chemisier. Le chemisier, un chemisier, avec le chemisier, il est comment? Il est gris. Alors gris, راهي déjà تتحدث على المفرد يا اخي راهي في المفرد déjà un chemisier gris اذا ما نضيفوا لها ولا شيء. Et une veste orange. قلنا بلي orange كيف ما يتحول ما نزيدوا له ولا شيء. Et une veste orange. même لو كان هنا نكتبوا des vestes orange ما نضيفوا لها والو. Alors une jolie peinture bleu clair. هنا c'est un adjectif composé. Donc j'écris bleu clair وما نضيف لهم ولا شيء. Des papillons blancs. Des papillons. أصلها كيفاش كانت un papillon. صافي هنا راني في المفرد راني في الجمع المذكر. إذا نكتب l'adjectif de couleur تاعي بلون ونضيفوا له لو اس خاطر الجمع المذكر اس دو بلوريال برك ما نسحقش لو او. دي بريري المراعي لي بريري فير. دي بريري فير اصلها كانت اون بريري صافي هنا جمع التانيث جمع المؤنث مالا نكتب فيرت او تاع التانيث والاس تاع الجمع. لحقنا لنهايه الفيديو ان شاء الله تكونوا استفدتوا ولو بالقليل والسلام عليكم.